عندك؟ باش في الكومونتير ما قال لك كيف كيف لو تم جاي خارج الصوره لا صواري لا دي بورتابل انا الاولى عندي سيلونسيو نرحبوا بالأسرة الحيوانية. إنه إن شاء الله الموسم هذا 2014 2015 تكون هذه من تقاليد نادي اتحاد العباس، ولابد من التواصل ما بين إدارة النادي الممثلة في مجلس الإدارة حتى ترصيد المكتب التنفيذي لكي لا تكون هناك تناقضات في التصريحات وما تبقاش تتسرب الأفكار من هنا وهناك، ولازم تكون عدالة إعلامية. نحن كإدارة في كل مرة أي إنذار أو تصريحات بخص نادي الاتحاد بالعباس لازم تكون عندنا دعوة عامة بدون إقصاء لكل الأسرة الإعلامية. نظن اليوم بدينا عهد جديد في الاتحاد بالعباس. خذيت اليوم رب العالمين يمكننا يعني بفضل أنصار الاتحاد بالعباس باش نحصل على نسبة مئوية تسمح لي باش نكون رئيس مجلس الإدارة. اليوم الإنسان يقول لك سلاح ذو حدين، الإنسان فرحان يراه له الشرف يعني يترأس فريق من هذا الحجم، خاصة الالتفاف الجماهيري اللي يعرفوا النادي هذا. وفيه حاجة أخرى، الإنسان يتخوف لأن المسؤولية كبيرة وكبيرة جدا. ماهيش une mince affaire كما نقولوا. Je ne dirais pas que c'est un cadeau empoisonné non plus, mais toujours est-il, le club, je le dis encore 1000 fois, ما عدا أنصار يعني الصحافة الملعب فريق منعدم. الجدية تسير نادي في كرة قدم منعدم تقاليد. اليوم رانا بكل صراحة يعني on fait pas de la publicité pour l'hôtel Eden, mais plus ou moins اللي فضلنا ماء الوجه. c'est-à-dire c'est lui, alors bon, c'est lui qui a donné au club une image de marque. Tremonti في الظرف في 2014 راح نتكلم بالعربية الفصحى حتى قدام الإخوان. كنت عندي بالمنتج ولا ما درامش سي بون. قولي bien arabe. Oh ça va. Vous comprenez aussi? Oh. Donc j'ai parlé en anglais pour être comme ça. Donc عطاونا الفرصة باش يكون الفريق تاعنا على الأقل عنده صورة محترمة. يعني en 2014 يعني بكل صراحة نشكر الأخ الجلالي اللي هو تبع عقود اللاعبين. يعني كنت ناريب en 2014 pour le professionnalisme en Algérie, ça fait 4 ans. On n'a pas une administration. Je parle des ABC de la gestion, مش الإنسان يتكلم بغرور يتكلم على حاجات بسيطة. Une administration qui peut établir un contrat et qui peut recevoir un joueur ou un partenaire, un sponsor ou bien une autorité. Malheureusement, il n'y a rien du tout. Donc je dirais que c'est une mince affaire, mais ce n'est pas une mince affaire pour la simple raison.
3 محاور اللي راح ننطلقوا بهم مع المجموعة اللي راهي معايا. ماشي حاجة سهلة. عندنا ديون دي دات l'actuelle équipe, je parle y compris dans les 6 mois et les 12 mois de gestion تاع الصعود، لازم نتحملوا مسؤوليتنا باش نطهروا ديون النادي. هذه الأولى. عندنا le point le plus important c'est d'avoir un recrutement de valeur qui permet à tout ce public d'avoir au moins le sourire pour l'exercice 2014-2015 et organiser le club. Organiser le club d'une manière générale parce qu'il n'y a pas d'organisation. Dans ce club, il n'y a pas d'organisation. Le مكتب نهضر بالقيمة المعنوية والمادية، يعني لا مكتب c'est-à-dire un bien immobilier où le club peut se réunir. لا فالور. أنا ما نظنش ولاية مثل بالعباس الله يبارك في مرحلة كيما هذه ما نلقاش مدير إداري ولا مدير رياضي. سي كراف سي كراف on est pas en train de demander le ciel. وماناش حابين نبارتيو الناس. on va pas déraciner ce club. عنده جذور تاعو، عنده أصول تاعو، عنده ولاد البلاد. Bon, là, je suis un plus, avec toute ma modestie, je vais donner toute mon expérience et ma volonté pour faire épanouir ce club et lui donner de l'élan. Mais je ne détiens pas un brevet. Quand le site a un khalta, on doit avoir une direction solide, sans direction solide. Nous, كمجلس إدارة، احنا تعبوا. Ici, il y a des habitudes, dans les habitudes de ce club. Il n'y aura pas de réunion, il n'y a pas de conférence de presse, ما كاينش محاسبة. لازم on arrive à ce stade. احنا هضرنا le club, c'est bien beau de savoir conjuguer quelques verbes. Mais le plus important, c'est le terrain. وكلشي هضرنا احنا يتجسد. احنا ما راناش نتهربوا من مسؤوليتنا، قلنا نديروا إدارة كبيرة ونديروها. Nous allons avoir notre siège et on ne va pas mettre 6 mois pour avoir le siège. Et on ne va pas mettre 3 mois pour avoir le siège. On va l'avoir dans les brefs délais. Un siège digne du nom de ce club. نتكلم من الجانب الإداري. الجانب الانتدابات. يقول لك أهل مكة أدرى بشعبها. لما الإنسان يدير ثقة في واحد خلاص. كان واحد يقول لي حتى ناس كبار، جو با دي جون يحبوا ليكيب. لو فوتبول الخوا c'est le terrain qui parle, c'est pas les noms qui parlent. ماشي الاسم اللي يهضر في الفوتبول، الملعب اللي يهضر. la qualité du joueur c'est pas son nom. باسكو نقول الاسامي اللي راهي موجوده انا نسميها عصابه في كره القدم. كاينه عصابه تاع 17 ولا 18 لاعب هاي الدور في القطر الجزائري وتغني الشربان منه ما تقول لك انا دي برون فوتبولر الوغ كون ليكيب ناسيونال انا اوكي جوار دو كري يجي يقول لك انا سيبورتر وجيب لنا فلان. انا ما نجيبش فلان وفلان، انا نجيب دي فوتبولر كي ساف جوي او بالون اي كي اون لامبيسيون دو ديفلوبي لار كاليتي. هم لي جوار اللي نجيب، ما نجيبش اسم انا يجي يشطح لي هنا ولا يسني لي زوتوغراف. j'ai pas besoin de joueurs de ballon, j'ai besoin de footballeurs. الناس اللي عندها شخصيه وحابه تصنع اسم وحابه تطمح وتوصل الى مستوى راقي. انا برا يجيب لي واحد او جيب قراوي، جيب قراوي. انا باش عندي قراوي؟ ما فيلوزوفي دو الفوتبول ما باش عندي قراوي. سا سي ما فيلوزوفي دو الفوتبول. انا لما جبت حاج عيسى كيما رانا اخواننا وحنا نعرفوا سي ان جوور دو تروازيام ديفيزيون كلوب اماتور في المسبيلي. نهار جبت زيايا يجوي اكيلمون en troisième division. Il n'était ni en deuxième division, ni en première division. ولا يسوى 2 مليون دولار. دونك احنا اترافير لا بريس الاسره الاعلاميه احنا راح يكون ما بيناتنا واحد التجاوب وكذا نوصلوا الرسائل تاعنا. الجمهور خلينا نخدموا. faut voir votre équipe qu'est-ce qu'elle vaut au démarrage du championnat. Moi, ce qui